والله. جايبتهم وتحسفت اني جايبتهم معاي. بعد يواعة، شو حلوة هذا. هذا من فيصل. من فيصل. ليش فيصل عم يشتغل هني بقدمون؟ لا، جايبه مني. يلا امشوا. ويما. ميتة يوع. اصلا تدري شنو؟ عشان حاشا. لو شفنا اقدر بطني. هذا ابو فيصل. ابو امبي فيصل. فيصل؟ امبي فيصل، لقينا واحد شبيهه. والله شبيهه، يشبهه. شوفوا شلون تقعد، شوفوا، شفتوا شلون تقعد؟ ودي اروح زارا. زارا روحي باكر. احنا حنروح حق ملاك. امشي امشي وعاد. خلنا نتمشى كذي، تعال. كيف يبلع خيرهم عشان مرة ثانية يسمعون الكلام. ناكل مطاعم. حبيبتي، فرايديز وهالاماكن. لا حبيبتي، ناكل من اكثر وجبات سريعه، اكثر واحد يجي اسرع راح اكل منه. ايوه، اكلوا برجر كينج، والله لذيذ. يلا برجر كينج، برجر. حتى عيالي قاعد يسالوني يما كم كانوا بالتفافيخ الفلوس، لان قاعد يلعبون تحدي. قلت ما راح اقول عن العين، ما راح اقول، يقولون خافين من عيالك. اخاف. كم يعني، مليونين؟ مليونين؟ والله حبيبتي ما راح اقول. sorry، ولا شوي اسرع. ايش دعوه، دشيت بشتري لي دس على جلد 19 ونص. لان هذا ان شاء الله كله اسعار بالعلالة، ما تشتري. لا حبيبتي عادي اشتري، بس ما يسوى الدس يعني. يعني هذا اروح اطلبه من المواقع، اعطوني الموقع هذا، خل اطلب دسوسه مو دس. إي والله بخاف. خلكم غلوا اسعار. لو ماركه عادي ما نقول شيء، بس مو ماركه. والله مو ماركه، بطقه كذي. والله دشينا مكان الازعاج. ابي كنافه. والله اي شيء بس خل. عاد وربي مشتهيه كنافه اللي بالقشطه. والله العظيم انه قاعد يقول لي ان المتن عليك احلى. اي صح، المثل عليك احلى، خد خده يصير. طاطا شو طلبوا؟ ماكو شيء ما طلبوه. دعوه، ما طلبنا شيء. بعد خليه ياكلون. ما وصل طلب بعد. حساب شخصين كذي؟ ماني قايله عن العين. دعوه عن العين، لا. طبعا طقت هالمطرتين، حسبالها خلاص جونا صار لندن. والله بيتش التنوره القصيره زين مع الجاكيت مع هذا يطلع حلو. مو حلو. والله. خلينا نشوف. ما كني بالغت لما قلت طقت هالمطرتين. شو دعوه مطرتين؟ قلت مطرتين يعني مطر، بس قلت اثنين. طقت مطرتين. واللي صار والعطله. ولا ردينا على التخنت. حلوه حلوه حلوه. ترى هذه حلوه. وايد حلوه. ما فيها شيء. حلوه. ما فيها شيء. ما هذا يعني ترى. هذا حلو. ايش قصدك؟ قصير. ايش قصدك؟ قصدي ليش تاخذين لي يعني؟ واحد يبي لها سالفة. اي ترى حلو صدق. حلو مع شنو يلبس؟ مع بلايز شنو يعني؟ يما شنو شعري شلون صار وردي؟ من شنو؟ سوي كبه. ما يضحك. ما امشي، خلينا نطلع، المحل مو عاجبني. ما في شيء. شو رايك فيه؟ شنو هذا؟ كرة ديسكو. هذه موضة موضة. لا صدق مرض، من يلبس شيء الحين؟ بعد انت شتوي والله هداك. انا كيفي، على الاقل شتوي مو ليت. ايش فيك تشبين بالظلمه؟ هي مكشختهم ومدخلتهم VIP، مع ان هم تدرون حدهم شنو؟ حدهم احطهم مو سينما، تلفزيون وعلى الارض يشوفون، هذا حدهم. صح، احنا دوام من قبل الفلوس. تقدم طير زين، يلا دشي. ناخذ اكل. بعد ساعة. امانه تقدرين تشوفين فيلم بدون اكل؟ اي تقدرين تشوفين فيلم. قولي والله. والله ما تقدرين. اي انا ما اقدر. ادري. في شيء كاكاو دايب. دايت؟ دايب دايب كاكاو دايب. It's coming soon. سبايدر مان. ما شاء الله عليهم يستأذنون. لا اقول لكم شيء، انا اللي عجبني بملاك، ماما ممكن نروح الحمام؟ عزكم الله. ما شاء الله، ما شاء الله تستأذنين معي ممكن نروح الحمام، اما رفيجاتي عشان تقولين بطلع مع رفيجاتي اقول لك لا، اوه بطلع. ما شاء الله اخ. مزاج البنات هالوقت، بس مو الكل والله، في منهم يهبلون. اراويكم الافلام، شنو في افلام. شوفوا هذا شكله فيلم رعب. ما حد قاطني غير تنكش الشعر هذا اللي فوق. The movie is closed, not start. I sit here. طالبت لي طلب المفروض يبونه بالسينما، بس للحين ما خلصت. فدوى الناس اللي قاعد تدز لي مشاهدي بمسلسل لك يوم، يا عمري بديتكم جعلني والله. قسما بالله توني مدحتكم قدام الناس. صدق؟ قلت بناتي ما شاء الله عليهم من قمة الأدب استأذنوا مني عشان بيروحون الحمام، والعادة بالطلعة يسحبون علي سيفون ما يستأذنون. يا رب مرات تصير محترمة زيادة عن اللزوم، ومرات تصيرين قليلة أدب زيادة عن اللزوم. لا حبيبتي انت تصيرين محترمة بالسنة مرة وقليلة أدب طول. عاد والله أنا محترمة وأخلاقي عالية. لا زهرو زينة، أنت قليلة أدب مو بالسنة مرة، أنت كل ساعات اليوم بالسنة. بالسنة يعني لا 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 لا، يعني أنت أكثر من سنة. أنا لو في شيء يتعدى السنة أقوله. أي سنتين. حتى سنة ويوم يتعدى سنة. انتوا الحبة اللي بجبهتش طالعة. الله كريم. معلش كيف أقول. زهرة شلونك؟ ملاك قايل هدف كل كم ساعة؟ كل 24 ساعة. طوفين سناباتك؟ يعني انت ولا عمرك شفت سناباتك كاملة؟ لا أنا أشوف إذا أنا طلعت فيها. أنا شو صوت. أنا أقول لك شو تشوفين، أنت تشوفين إذا أنت طلعتي فيها، وتشوفين إذا أنا قاعدة أسولف بحد وأنقص بحد. أيوة. زين، وتشوفين إذا قاعدة أشري. لا لا إذا قاعد أشري لا ما أشوف. ما قاعد تشوفين؟ زين. بس أدري شنو خذيتي يعني. قبل لا تشريني. شفتوا صنديحتي نفس صنديحتها. قصت لهم، قصت لهم VIP. عاد اليوم خصم VIP. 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 والله عاد كيفي VIP HD كيفي. انا لما اقولها VIP تصير VIP، VIP تصير VIP. كيفي يبي ادري. بسألك عن مسلسل، بسألك عن فيلم. شايفه فيلم شو اسمه؟ لا. شايفه فيلم اونو؟ لا. شايفه فيلم جنجفه. زين شايفه فيلم توالايت؟ لا شايفه فيلم سيفون. انا اونو شيء الفته. بغيت اتكلم بشغله الناس تدش تضغطني، عبالها تضغطني لما يقولون لي وي طش شكلك تشبهين دنيا بطمه. عبالكم دنيا بطمه مو حلوه؟ قسما بالله صايره كيكه دنيا بطمه، ما شاء الله جميله صايره. واي احد اساله يقول لي اي والله ابرار فعلا دنيا بطمه صايره. وانتم على بالكم لما تطنزون على خلقه رب العالمين شيء وايد حلو، لما تدشون علي ولا تبي تهينوني ولا تبون شيء ابرار يعني انا كل يعني ابرار انت جيكره وانت شيء. بالعكس بالعكس، اذا فيني شبه من دنيا بطمه، دنيا بطمه وايد صايره حلوه وايد. واي واحد يطلع صغير ما يعرف حق نفسه، بعدين مع التطور يتطور ويعرف حق نفسه ويصير حلو. بالعكس انا نظريتي دنيا بطمه جميله صايره شحالاتها. مو نظريتي عادي، نظريه رياضيات تقولي نظري. بنظري النظريه مالتي. عادتي لما اتكلم سكتي، وانا قاعد اقولها قدام العلن. انا اشوف دنيا بطمه تعرف تلبس، ما شاء الله جسمها ينن، ذوقها وايد حلو، المكياج مالها يعجبني، الشعر مالها وايد حلو، زين كل شيء فيها حلو وذويقه، وانها وصلت. okay وصلت. تقولون لا مو حلوه، لا والله حلوه. شوفوا والله العظيم حلوه وجميله المرأة. يعني لما تقولوا لي كذي قسما بالله استانس ان انا اشوفها، اني انا لي فيني شبه منها. كونوا صريحين، الفيلم حلو؟ اي الفيلم حلو. انا لا مو حلو. متعودين احنا انا زوج متعودين. اي لان افلام ديزني دايما كذي. لا اكذب، شفت صورة ريال يخرع. لا والله الفيلم جدا بايخ. انزين لحظة خل اروح سيارة يلا. فرخة بطولة بالفيلم. okay، والقطو امس الفيلم خذ بطولة. وانتي ابرار خلك كذي، خذي على راسك بطوله. ما في. كله لانه وثقنا بكلام هالهبله اللي قدامي. والله ينن. امي فيلم ينن، فيلم دش. انا احب شخصيات والت ديزني. حرام هذا يسمونه فيلم حق والت ديزني. ينن ينن يلوع الكبد. ينن ينن ينن. والله مو حلو. والله ينن. والله مو حلو. اكيد بتقولين ينن لانك انت جبتينا. لا يكون VIP هذا دينار ونص مال اليوم. اي والله. حرام عليك. يعني okay الفيلم حلو ما عليك. لا بايخ بايخ. حلو. لا والله بايخ. هو حلو بس يعني لو انت كنت مش عارفه القصة نفسها كان عجبك الفيلم. اظن انت عطسي عطسي. ما بس. تدرون احلى ناس دشيت معاهم السينما منو؟ والله ريلي. نايم. ها؟ كله ينام. لا والله يا حلوة لما يدش معي السينما على الاقل. وين بعد احنا. طبعا احنا ضيعنا بسبة الجسور الجديدة لا والله مو بسبة الجسور الجديدة، بسبة مخكم. لا. 24 hours anymore. زين قولي شناكل. شناكل. قولي سلسبيل. سلسبيل. تدرين ليش اقول لها؟ لأن لابسه الروتينر. لابسه روتينر. روتينر. زين قولي سنبله. سنبله. الظاهر بعض الريايين زين لما يضيق خلقهم يحنون على الحريم، يلا ردي البيت، يلا بسرعة، لا تتاخرين، مزاج، صح؟ مقصوده صح ولا لا؟ لا صدق في بعض الريايل، البعض وليس الكل، وايد يحن على زوجته. ردي ردي، انا اسكتي حمود، بغيت اقول لك شيء، بغيت اودي امي السوق زمزم، انزين بغيت اوديها تستانس على هناك زمزم ومواعين زمزم وسوالف زمزم تستانس، والله بغيت اوديها بس مسكينه مريضه امي اليوم. والله لو زينة كان يعني قلت لك excuse me ووديت امي، يعني قلت لكم يخالف حبيبي راح اتاخر. اي عرفت؟ لا تحن وايد، الحنة مو حلوة ايها الرجال، ترى الحنة مو حلوة، الحنة تجيب الكبر، الحنة تخليكم شياب، لا تحنون. بعرف الناس اللي قاعد تسوق تدوس، مشكلة انه يدوس اخر الشارع ويجي صوب كذي يسوي يمين يسار، تدري انك قاعد توهق السيايير، تدري انك قاعد تخلي الناس تخاف، يقول ليش دعوه، اذا انت اسم الله عليك بتبين نفسك قيادة، ترى غيرك عادي، في بنات توهم يسوقون، في ناس توها تسوق ما تعرف شلون تتصرف. يعني انا واحدة مثلا اخاف للامان لما اشوف كذي 24 ساعة ادعي على السيايير اللي كذي، والله العظيم ادعي. انت ما تخاف تقعد تسوي حادث، لا والمشكلة لما يسوي حادث ينحاش، يدعم الناس وينحاش شوي شوي، ما انتوا طايرين، ترى المكان اللي بتروحوا له ما انتوا طايرين عنه، راح توصلون مكانكم، بس شوي شوي احترموا شوية الشارع، احترموا الناس اللي بالشارع. سلامتك سلامتك اخي، جب سوريلك عمري من كثر ما تحوس عمري. سلام حبيبي، سلامتك يا روحي حبيبي، ريلة مكسورة يا عمري، اخي والله كسر خاطري عمري. راسك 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 كوكو، حرام يا عمري حرام. ياكل زين شوي. جبسي الريلة مسكين اخي حبيبي، اصابعه ما فيهم شيء، يحس فيهم. ليش كذي اصابعه؟ لا وخر، لا تعوره لا تعوره، ما عورة ما عورة عبد الله يا حبيبي. اخي اخي حرام. شلت عنا العصاية، قلت اخليه كذي عشان ما بيحط ثقله كله عليها. الحين قاعد يشرب يا امي حبيبي.